Allez, ton chef, dis-moi ton chef. وهذا الجينيراتور بيوغاز هو اللي ديال الطاقه الكهرباء الغاز كيجي من هذيك لا كوندويت راه كاين فوق الغاز هذيك العامه الغاز كيجي الغاز كيدخل لها هذا الفيتر وفي هذا الفيتر كنحيدوا الماء لافافير ديال الماء لانه الغاز قلب لا ديشارج لا تمبيراتور كتوصل 80 دوغري Donc, faire de la température qui est une formation de la vapeur de l'eau, qui est jim al gaz. Le bochard de l'eau. Avec le bochard de l'eau, je suis chez Drôl. Il y a des circuits, il y a des installations. Qui dit qu'on a un filtre. On fait un filtre avec. Il y a un filtre avec. Il y a un filtre avec. Il y a une dépression. Avec un chisme. Donc, comme il y a un filtre avec. كيدخل لهاد الماطر هادو هما لي زاسبيراتور بحال اون بومب مع الريحة ديال هاد البيوغاز لا خليه بلاتي وسول بلاتي وسول دونك هنا هادو دي بومب دي زاسبيراتور فيهم دي زيل لي زاسبيرير كي لي ديبرسيون نيجاتيف اللي كنعبروها بهاد هاد لي مانومتر كيعطيونا Dépression négative, moins 100 000 bar. Ça c'est dépression négative.